او ناظرین، انٹرویو گھندے ہیں پیر سئیں کنے۔ پیر سئیں، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ سعودی عرب والے، دبئی والے، پاکستانی یکے دوست ݙیہدے کھڑن تے بارش ہی پئی، خوبصورت ماحول ہے، تو کیویں لڳدا پئے؟ او الحمدللہ، موسم بہترین ہے، میاں میاں ہے۔ میاں میاں۔ اے جیڑھے ولا دٻے بھرے کھڑن، ایں بارے کیا آکھسو؟ اچھا، پیر سئیں ڳئے وے سئیں۔ السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ چینل دا ناں کیا ہے؟ سرائیکی رونق۔ سرائیکی رونق۔ تے ناظرین، ٻہوں سارے دوستیں فرمائش کیتی ہے بھئی جݙاں بارش آوے تاں ساکوں سندیلہ شریف دا ماحول ݙکھائے۔ تاں ماشاءاللہ بہترین ماحول ہے۔ اے پچھوں ݙیکھو، دٻے بھرے کھڑن، اے ݙیہدے پئے وے تساں۔ اے پچھوں سندیلہ شریف دربار تاں ݙسدی پئی ہوسی۔ اے ݙسدی پئی۔ بخت علی اشارہ کر۔ اے ݙسدی پئی ہے۔ ماشاءاللہ بہترین خوبصورت ماحول ہے۔ اے ݙیکھو، اے دٻے بھرے کھڑن۔ واہ واہ تے ولا واہ واہ۔ چس صحیح کھڑی ہے، بالکل۔ اے ݙیکھو، دھانتے کھڑے سے اساں۔ تے حال بخت علی ہے۔ ہݨ اساں سویرے دھاؤسوں۔ دھاؤسو سویرے کتھاں؟ اے ہی دٻے تے، او ٻاہر۔ اے ہی دٻے تے؟ تک پاݨی ہے۔ ہی دٻے تے؟ جی ہاں۔ دھاؤسو؟ جی ہاں۔ گرم ہی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ناظرین، ڄلدے ہیں ہݨ، تہاکوں ماحول ݙکھیندے، جوان دھاندے پئن ایں دٻے دے وچ۔ دھاں، دھاں، دھاں۔ ٹپا مار، ٹپا مار۔ او گتی مراندا۔ گتی مار۔ مار اوئے۔ دیگڑا گتی مار، دیگڑا۔ دیگڑا۔ یکے ہائے کر چھوڑے ایویں، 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 ایویں۔ ایوا، جی وا جانا۔ جی بخت علی، بخت علی، عمر تیری ویڈیو ݙیکھسی، ٹھیک ہے نا؟ عمر کوں کوئی پیغام ݙیوݨ چاہویں تاں ݙے سڳدی۔ عمر کوں سلام دعا کرݨ چاہندی، کر سڳدی۔ عمر، السلام علیکم۔ بس، محمد انصر خان نظامانی صاحب، ایویں ہائے کر چھوڑیسو۔ اور سجاد ساغر صاحب، بہت خوبصورت شاعر۔ السلام علیکم سجاد ساغر صاحب۔ الحمدللہ، بالکل ٹھیک۔ تساں ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اڄ بارش ماشاءاللہ آئی ہے، خوبصورت ماحول بݨیا کھڑے۔ ݙیکھو دربار وی، دربار دی رونق بہت خوبصورت ہے اور درخت یکے کھلدے کھڑن، تاں ایں بارے کیا محسوس کریندے پئے تساں؟ او تاں ٹھیک ہے، اللہ پاک دی رحمت ہے۔ بالکل۔ لیکن فی الحال بس تھی، انہاں لڳدے غریب نے گھر ڈھاندے۔ اے ڳالھ وی صحیح ہے، بالکل۔ ایندے نال نقصانات وی بہت زیادہ ہن، لوکیں دے مکان ڈھہ ڳئے، کندھیاں ڈھہ ڳئے۔ جی جی ہاں، بالکل۔ اے ݙیکھو ناظرین، اے دٻے بھرے کھڑن، جتھاں اتنی پاݨی آ ونڄے، اتنی بارش آوے تے پچھے ول نقصان بہت تھیندے نے۔ اے تہاݙے سامݨے اے ݙیہدے پئے وے، ہک منٹ، اے تساں سامݨے ݙیہدے پئے وے، اے دیوار ڈٹھی پئی ہے۔ میں بہت ساریاں دیواراں ݙٹھے، ڈٹھیاں پئن۔ تاں انصر بھائی، کیا حال ہے؟ الحمدللہ۔ طبیعت سب ٹھیک ہے؟ اللہ تعالیٰ دا احسان ہے۔ خوبصورت ماحول ہے۔ الحمدللہ۔ بارش وی آئی پئی ہے۔ بالکل۔ مزہ آندا پئے یا کائنا؟ بے شک۔ الحمدللہ، بہت خوبصورت منظر ہے۔ صحیح۔ اللہ تعالیٰ دا لکھ شکر ادا کریں کہ کافی دیر دے بعد ہی جی ہاں۔ ایں گرمی دے دوران اے ݙیکھݨ کوں ملی الحمدللہ۔ صحیح ہے۔ اور اللہ تعالیٰ دا شکر ادا کریں، لیکن ٹھیک کافی ڳئے بھلا۔ ماشاءاللہ، بالکل۔ پہلے اساں منگدے ہاسے، اللہ سئیاں بارش ݙے، بارش ݙے، حد کنے زیادہ گرمی ہے۔ صحیح۔ تاں ہݨ جیلے بارش آ ڳئی ہے، تاں ہݨ اللہ سئیاں توں جبیلی بس کر، ہݨ بارش دی بس کر۔ ہیں؟ میں کون یہ بنگلے والے دا ݙر ہے۔ بالکل۔ میرے دیوار، یعنی کہ گھر دے پچھوں ٹپݨ کہیں کوں نہیں نے۔ صحیح ہے۔ تہاݙے سامݨے منظر ݙیکھو پاݨی دا۔ بالکل، اے دٻا۔ اے دٻا بالکل بھریا کھڑے، واقعی۔ صحیح ڳالھ ہے۔ ٹھیک ہے، شکریہ، سلامت رہو، آباد رہو۔ اے ݙیہدے پئے ناظرین، خوبصورت ماحول ہے، دٻے بھرے کھڑن، پاݨی دے تالاب بھرے کھڑن۔ سامݨے خوبصورت ماحول ہے۔ سئیاں بس کر، بس کر، اے دٻے بھری ڳئن۔ ایں بارے تساں کیا آکھݨ چاہسو؟ او اساں اے ملدا پئے بہترین خوبصورت ماحول ہے۔ ݙیکھو ناظرین، اے سارا سندیلہ شریف دا ماحول ہے۔ اے ݙیکھو، کیا بات ہے۔ ہک دفعہ ایویں کر چکا نا۔ اے ویڈیو خاص کر اے ویڈیو خاص کر میں اپݨے پیارے دوست محمد آصف خان لشاری صاحب دی فرمائش تے میں ویڈیو بݨیندا پیاں۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ اسپیشل میݙو واٹس ایپ تے میسج کیتے نے اور میݙو کال وی کیتے نے، بھئی سندیلہ شریف دا ماحول ݙکھالو، جیلے بارش آوے نا، خوبصورت ماحول ہوندے تاں ساکوں اپݨے وسیب دی ٻہوں یاد آندی ہے۔ پردیسیاں کوں بالکل یاد آندی ہے۔ ایویں رانا صاحب، جیڑھے بندے پردیس وچ ڳئے کھڑے ہن، انہاں دے بارے کیا آکھݨ چاہسو تساں؟ جی، اساں ایہو کجھ آکھݨ چاہندے ہیں، پردیس ہک انہیں کوں پتہ ہوندے، اساں تاں کہیں بھگتے ہی ہوئے شاید، لیکن پردیس کی چیز ہے، او ہر شے کنے دور ہوندن، انہیں کوں پردیس دا پتہ وی ہے۔ ماء پیو کنے دور ہوندن، بھیݨیں بھراویں کنے دور ہوندن، دوست احبابیں کنے دور، ݙکھ سکھ وچ بالکل کائنی ہوندے، تاں ٻہوں ٻہوں انہیں دی اساں کمی محسوس کریندے ہیں۔ اللہ پاک انہیں کوں خوش رکھے۔ آصف بھائی، تہاݙی فرمائش تے اساں اے ویڈیو بݨا ݙتے سے۔ ماشاءاللہ خوبصورت ماحول ہے اور خوبصورت ساݙے نال لوگ کھڑن تھئے۔ تاں ہݨ گھندے ہیں اپݨے پیارے دوستیں دے نال اجازت۔ اللہ حافظ کر چھوڑو۔ اللہ حافظ۔